مرچی پدا تو سہب ءِ سرا اتکگے، منی خیالا تو دریا نہ کنے۔ ما دریا نہ کناں؟ تئی برات ءِ داتگیں رلیں انجن ءَ رپلا جتگ ءَ کہ مردم مردم چیزے داں گڑا شریں داں۔ تو وت دریائی مردمے نہ ئے، تو ہر رو گوشے کہ انجن ہرابی، انجن ءَ ہچ نہیں۔ ترا بدے تیل ءِ پیسے ءَ تو روے دریا دپا نندے نندے کائے کہ انجن ہرابی۔ اے، تئی ہیال ءَ ما دروگ بندگ ءَ؟ ایشی منی جانچو جستے کن۔ اے ہاں؟ راست گوشگے نہ ہودا ہو۔ او کدی اول وشی انجن چالو نہ بی۔ دومی چالو بی، کدی بچار پنکھے در اتکا، کدی بچار آ پلکے سر گیا۔ ارے جندم چیری کو، کودا پہ بایادی کو، اے اولی کمبے ءَ چہ جانا دوزی وتی مرگ ءَ نارو، ہمدا چہ خراب بی۔ انگا آ چیری کو دیرا۔ مردم نظر چی بکا ذلیل کتا اے انجنا واللہ۔ گپ کنے تو اس کا گپ کنے۔ اے ناودا گڑا من بروا۔ ہاں تو برو۔ ہاں، ما والی دریا ما نہ کنے۔ ہاں، گڑا من رواں ناودا نا۔ ہاں، برو، برو۔ من وتی واسطہ دگہ یاددارے بہ پٹاں باندا نا۔ ہاں، تو وتی واسطہ دگہ ناودا، ماودا بچار، میں کو وتا بزگ مکن۔ ما والی دریا و نہ رواں۔ تو چیا دریا نہ روئے؟ اے سجے مردمانی منا وام پر آشاں کئے دنتے؟ اے انجن شر کنگے واسطہ تو زرتگاں۔ گڑا اے انجن دریا انجن اے؟ یہ چالو بکن، گڑا تو کہ یکے نشتہ کاشی شودگے۔ تانکا تو وامدار نہ ئے، من بھی سیٹھ ءِ کرا بازیں زرے زرتا، من بھی وامدار آں۔ گڑا نی چون کنے؟ چون کنے؟ برو دو ساعت بیر، یکے تو وتی گٹا کن وترا ٹنگ، یکے ما وتی گٹا کن وترا ٹنگ۔ دگہ چی کنے؟ آ بارے بارے کاکا۔ چے گپے؟ چی ساد ماد ٹنگوکائی منگوکائی؟ بسی کئے رے؟ تی کاکا گوشی انجن منا وامدار کتا۔ ہاں نا۔ تئی پتا مارا داتا رلے انجنی۔ اچے دردا نہ وا۔ اے انجن مائے منا گوں یک روچے دریا نہ کتانگا۔ تو کاکا بل اے گپا، تئی واسطہ من وشے حالے آرتا۔ منی واسطہ حالے آرتا؟ او۔ چے حالے؟ حال ایشے کہ بلوچ انعامی اسکیم ءِ سیزن 1، بزاں کہ پہ شمئے واسطہ آرتگ چار یامہا انجن، سئے اشان توکا 85 اور یک چلے اور دگہ ہم بمپر آفرے، بزاں کہ یک اکوما ٹویوٹا گاڑی ہے، بزاں ڈبل ڈور فریش کنڈیشن ءِ تہا۔ دگہ اور دگہ یک بمپر آفرے، اگاں کسے نام 85 انجن در اتک، اگاں گوشی کہ ما 85 انجن ءَ زرت نہ کناں، ہچ پریشان مہ بی، آئی ءَ ہمے 85 ءِ کیش آئی دستیاب باں، بزاں کہ 18 لکھ 50 یا 19 لکھ آئی کیش رسنت۔ دگہ یک آفرے ایش انت کہ کسے نام ایکوما گاڑی در اتک، اگاں گوشی ما یہ پجت نہ کناں، گڑا ہچ پریشان مہ بی، ایکوما گاڑی ءِ نیاد شمارا ملی، بزاں کہ 30 لکھ کلدار۔ گڑا دیر کجام گپ ءَ؟ بیائے وتی بخت ءَ چکاسے، مئے کرا ٹکٹ بزیرے اور ٹکٹ ءِ پرائز ہم بس 3000 کلدار اور مئے ٹارگٹ ہم کمکے، بزاں کہ 4000 مئے ٹارگٹ ایں۔ اور مئے دست و نشان اقبال پوٹو اسٹوڈیو گوادر، نیئر کیپے کلانچی، ایئرپورٹ روڈ گوادر۔ اگاں ایشی ءَ چہ ابید اگاں کسے گوشی کہ ما آن لائن ٹکٹ زیراں، گڑا ہچ پریشان مہ بی۔ جہلا داتگیں نمبر استاں کہ جیز کیش یا ایزی پیسہ یا بینک اکاؤنٹ مئے استاں، ہمایانی سرا وتی پیسے بجنے اور آیانی اسکرین شاٹا مئے نمبرانی سرا سینڈ بکنے۔ اے نمبر ہم جہلا داتگاں، ہچ پریشان مہ بے۔ گڑا چی گپے دیری ایں؟ تو جنے گڑا برو، ہمت کن۔ ما کجا برواں؟ اے برو دگہ 9000 وام کن۔ سئے ٹکٹ ما زیریں، یک 85 در بے تو وتا پجانے، ارے۔